أنا خم مسلم كوينة بتكريستيان كأنتيته مسكين كسر حوسي بعين إفريم كميتريو قداميتي بعين إفريم كميتريو هو نسخة خمي إفريم فتينكم إنهم ما يكون لكم نمر ماس كل جزء ماس ما أنا نسخان وحسابنا كعبنا لا هجيتي أنا نسخان زول ندقدفه نسخة بزي مسمس أخي أنا سلامي مخان كاز فلت مر حوي مخان كاز فلت إيرتراوي مالتي سلامتاي تيلك أنا سي أبدا أتجاوز تيس مسكين الله عبد الله بتكريستيان ولا الله فلتك أقدم أوكي فيديو مخفت عبد الله عبد بانا نايدا لكن سلسلة الله خير هجي غفت الكايك النجين كذا حتى كذا اللقمة لسلة هجي مجمع آخر دا كازلوسي هذا حتى كامل لسلة يقول من زي كونسي نيرترا بملتا نمس من بيت كريستيانا نقلان كم نايجب صهد إيران ساعة دلها أي دلني خمي غير ها كم غير قيرو سبنا تا حيمانة الله إدريس كومن دابل خلو دا أنت هانك عقب زيتولو من إدريس هو أنا إدريس هيك بالين كومن دحريلو مخنياتو هاجر نهز بنبر نهيمانة نقول كهيمانة يكون اوكي عم بدرز نبرقات فلا له هيمانة الله وخميلو مزارع كم تسنح إفار كرداك كم تسخن هيمانة كاتفتو اتخال أمانة أنا هيمانته لك كم تسخت فتو إدفتو تردي كان كم تسخ واجه كفل اللي تدلي تخلون واجه كفل اللي تدلي هجي إفريم كم حدا كشي دك هيمانة كخسبخن نبتغن أننا من قدنات كاتبلو توسدن مسل كأي بسوط رايدي يكونه نخالو أمنتي مينكا أقول نخاخ تسلف مسل كأي تردي كان اوكي كين ناتهم هيمانة أفريسكا هيمانة كختكلجن إذا مسألة يكونن إزي مشباري مالتي مشبار مالت شبرة بهالزي أنت يري خايج خوم تزارب على خاص خاب تزرع خايو شبرة خوم تخوينو سي القرآن شبرة زفكر مرة مصحف قدوس زرقم هم مرقوا وذا ترفز بالانت زي كوين خوم زبليلن عبتي وقن تخوينو قن كتكالاخل إذن إقرنا لك هجي خطوك سندحر كوين كابا انت يريها حق مدري تخبره لا عايزتي بهايمانة سوق أسني حق مدري خبير عندي بإسرائيل زنبر زلهم حق هايمانة خبير خاب بتكريستيان نبر لهم وحق هايمانة أنت تتغطالي حق مدري خان حزبي أوكي الجسخة نت حق مدري تحسكا نايكالوت هايمانوت كتفرس مسألة ولا كان أبي حق مدري تحسها يعني ما كا حجي نتم أمانتي ناتم هايمانتي دلو اوكي تردي كاني بتحقي نايت هاجر كا يمرحو تردي كاني مرة اب هاجرون كيركا حقوم تحسكا مسجير ما فريسكا ندحر ابي كريستيان كسر تبل ندحر الله كما عينه سبب خات سبخ ندحر الله ابي يسخاوني الله انتي سمعيكا خت الله اجي نتاميكا قدست غيركا خت كالا خللا حق ختصدق الله نت مسجد دبر بيزن زلو خنقالن كله صادق تكون دليها عبدو إفريم صاب إسرائيل الله خامش هو عب إسرائيل هايمان الدي أمن الله يهود الله حكي له الله هايمان الدي أمن يكون هو هايمان يهودي تقتلتي أرثوذكس هيكون أوكي نسخة أنت هايمانتك وقعت خفل اللي ندحر أقوينك واي نتناتهم أمنتك أنت إدكا أرثوذكس كتاكل وقعد يكفلك أبتدى اللخي حتيتي الكاريا لا حتى كان لخو حق مدري مخنات سخنت أرثوذكس وقعد خفل لك حكي له دفع عبدو أنا أنت أخذ لك اللي هم رسالك عندي أنا كم زيناي اسلمنا قرآن يكون كوز ختل حق هايمانوت يزختل تردي هاني انت يزبل مسلكا بسم ابن ولد منفس قدس እንዳጥማቅኩም እንዳመንኩም ደቅ መዛምርተ ይግበርዎም ይዝብል ቤተ ክርስቲያን ተረዲ ሃኒ እንዳሐረድኩም እንዳጎመድኩም ቀረጽ እንዳብዛሕኩም ዝብል ሃይማኖት ይብለይና ነኝ ተረዲ ሃኒ እቲ ምስልምናውን እቲ ምስልምና ናብ ኤርትራ ክመጽ ከሎ ለማንን ባሪያን ስደተኛን ኮይኑ ይመጽዩ ምን ይልካ ዋ ታሪክ ዝምስክረን نحنا دق مريت ندينا سخاد هبكنا هيمانه تاع دق مريت نسخه عبد ود مريت يا تسلمنا ود مريت ايكون نابير ما انا سلدلو خي كتقبل ينبر نعخل مني كون دي خايكون كان بسيف تقبلك يا عبد من يلك سخا عبد سلمنا ساب ابصرونا سلمنا جميرو ابصورنا يكون جميرو جين اتا هيمانه نحنا سلدلنا تقبلنا تردي كميل مسيو
بدمت أيام تاني تهايمانات جيل كن قبلا خلنا سلزا أمنا الله تقبلنا يكون حنت ملسي حنت دو نعبدو كزارو حنت لا نعبدو أنا زارو مساي سلزا عبي بعليه زارو بي دهان حسب هجا أنا ده أخبرك كذا ليه أبتنا يمسجد مسكونه هذا مجمع آخر ده كذا إسرائيل كم سخلو نيرو سومن قستلو نحنا خاك زاهيرين مسجد نحنا إيرتراوين سجابنا أتوسي عبدو خرده كمالتي إيرتراوين نحنا سجابنا أتو ኢትዮጵያውያን ኮይኖም ኣብ ኢየሩሳሌም እንዳነበሩ መስቀል ሒዞም ከማና ይኸዱንም በታሪክ ፍለጥ ምስ መጻና ግን ንሕና ኣብ ተላቢብ ንመጀመርያ ግዜ ኤርትራውያን ኣሕዋትና ገዛ ተኻርዮም ሃይማኖትና ክነምልኸና ኢሎም ገይሮም ኣይከልከልዎምን ኣሚኖም ከይዶም ንስኻ ሕጊ መሬት ትፈልጥ እንትኾንካ ስለምንታይ ክርስትና መስጊድ ክስራሕ ኣብ ስዑድ ዓረብ ዘይፈተኻ ኣብ ስዑድ ዓረብ ክርስቲያን ሃይማኖቶም كم لخو يفقد يفقدن واي نوت ابا سعود عرب بتكريستيان يبلون ابي كبابي الله احمد سلمان هابون بتكريستيان الله ابي تغاغيخا ايكونن بتكريستيان سي سمكا كمان تغيرات حو بس ما عمل كاتبل كمان يتحرد يقتل يزبل نبي اخذم صاع عبدو اوكي حرا هجن تاع لك هذا يفار هو حق مدري تولد انت كان كاسي قدمنا زراكا ولونو حسبيك هتزارب مالتي ازي تي اب كومنت زراخا حسكا عندي خمس اخا نسو زامن تقوينو سي نتما زلو ايهود كم زيبلم انا ايهوداو تخكل امنتي لا يامنني قوم يلون يسبخن ክርስትና ይትኽክል ይዝብል ኣነ እምነቴ እንተይልን ዓሃይ ግድደካ ነት ፕሮቴስታንት ወናይ ግድደም ፍርድና ኣምላኺ ተረዲኻኒ እዘን ኣሕዋትና ዝረኣኻዮ ናብ ስዑድያ እምኒ ደርበያ ንብረት ኣየቃፀላን ደሪፈን እየን ምድራፍ ኣይኮነን ንስኻትኩም ግን ሰቢኽኩም ኣይተረፍስ እንደገና ንሱ ጥራሕ ዘይኮነስ ኤርትራሲ ከምዚኣ ክንቀርያ ኢና ኢሉ ምስ ደቂ ሓወባኻ ክዛረቡ ኩሎም ሰሚዕካዮም ኢኻ شعا مصيخا افكا مصيخا حق زلو اگر سلازغونه سبب دلاي امن سلمتاي سلمكم تبليلكا تاونكا تزارب زي مصاخا هجي ميكا مستزاربت نعيني فريم كتزارب سلمتاي مصيخ انا بتد امنو لي دخيت تردي كان انا كم عبدو خينه دحت امنو لي شعو زي تزارب كان تاونكا عبدو صنح دي افار نكال موطوي وي تبلا انا دحت كدلو نصرحتي هجي اني توكون تخيل يزمر لا تخيل غزاربك اسمعني وايت وانا جل هجا انا زبلك الله كم قنع نسخا ولا كم ده هيمانت ولا حلنا هذا مركوسوسي شعوق تزارباي كالكا هجم ميكا مسمزا اب ريبورت يدالكا ابشر يدالكا حنتي غبران زين مساكينين دريفنين كم زيلنين اتوم كوم خزارب خلو توم حوات كان بعزيز ادريس بحال ولا يتقبلمو اسلاماي مخانو حوخا مخانو تامنيها زعونا يو كيغاي زارب زلو اني قبولن يلكا شعوق تزارب زي مساها هجግ زين مستزاربا سلمتاي نباي مسيح هو هجه خرداك انا مستدريس بزح غيزه تواس كل له صقم يقول هدي نسو ጭብጠታት እንዳምጽኹ ز خرداك يكونكن ነገር ግን አንድ ድብላ ካደልኹ ንሰን አምናይ ሰብ ሀገር አለው ሐቂሎ እታ ሀገር ናታ ሐግለዋ حج بتسخا دغبرك ጽና ናቢያቶም ጽብልኻ ጽናሕሞ ኤፍሬም አዛርበን ባሞ አራይ ኣብታ ሀገር ሐግለዎም ተረዲካኒ حج بتسخا تزاربكايو اذن قولت حدغ اندحر اوريد وانسي مني بدلني خون انت حدغ خوردن لخونه نغرا ابت دلو بتا حدغ اندحر اوريد وان انت قولت اب حدغ اندحر اوريقن انت حدغ خوردن ويدنو مخنيات رينا تريا ولا حنت يلنكو لا تنقول بس حدغ اندحر اوريقن سي من يتحلفنت قصدو انت يلكا تنقولت ابو دلوا بحدغ اندحر اوريقن تي اكباب دل اندحر على كيمونو اسي تحلفنت ناي تنقولت من يقصدو حلفنت نسخاي توسدلن انا يوسدلن امنتنن زفطرن እግዚአብሔር ስለዘሎ አይጨነቀለን ስድራ ከይብለን እንዴ ስድራ እንታለውን ማዕተበም ዝኸዱ ስለዝኾነሲ ተረዲኻኒ ንማዕተበን ዝሐልፋ በዓብዩ ካብ ስድረን ላዕሊ አይነን ኢድን አፍን ዝፈጠረለን እግዚአብሔር ስለዘሎ በዚያ ይጨነቁ ወስድራን ሲ ናቡን ክጠፋ ዲሰዲዶም ግደፉ ናይ ስድራ ትብል በዓብዩ አምላኽ መሪሑ ባሕር ሳጊሩ ዘብጽሕን ስለዝኾነሲ ዝፈጠረን አምላኽ ስለዘሎ አነ ይጨለቀለንን ካላ አይጨነቀለንን ብዙሓይቲ ገደስ ከምዚ ከይገብርወን ገለ ትብል ትኾንካ መዓልቲ ትጽበንበር ደመና ምድሪ ተኻዒ ተርፍኒ እግዚአብሔር ክብቀለኒ ጅግናዲ ከተሰለን ድሓር ድማ እቶም አቃሚሞም ከምኡ ዝገበሩ በዓልታ ሓፍትኻ ዝገበሩኻ ኣብ ኤርትራ ኮ ያበቂላ ተረዲኻን ስድራ ኣለዋ ሕዋት ኣለዋ
ከምቲ ነዲኣ ከብኪባ ዝደልዩ ኣዲኣ ኸ ሓዘን ትኩልበት ደንብ ደንክ ትመልሶ ማለት ትናትካ ጌጋስ ብናታ ክትሽፍኖ ናይ ምንታይ ጌጋ ኣነ ደ ኸይደ ናብ እንዳ ሹርጣ ዘመልክት ዘለኹ ምክንያቱ ንዓን ከምኡ ክትብለን እንድሕር ኮንካ ኣብኡ ዋሓስ ክትኽለለን ይግበአካ ናይ ምንታይ ዋሓስ ክትኽለለን ንህይወትን ኣንታ ህይወት ትፈልጥ እንተኾንካ ዓብዱ መጀመርያ ዘን ሰብ ዚአን ገበን የብለንን እትስኻ ድበልካየን ኮና ካልእ ጠማም ዘረባ ይተምፅእ ኣነ ዝብለካ ዘለኹ ስማዕ እታ ሓፍትኻ ግን ከይዳ ሪፖርት ጌራ ከምዚ ጌራ ሓቂሎ ዘን ሰብ ዚአን ክመታየን ብህይወት ስጋ ኣብ ኤርትራ ዘርኣ ቅፅል ኢልካ ተሓስብ ተሊኻ ኣበደን ኣይትሕሰቦ ጓል ተዋህዶ ቀቲላስ ጓል ተዋህዶ ከምዚ ጌራ ሓሪዳስ ክትነብር ያልካ ተሓስብ ተሊኻ ኣበደን ኦኬ ተተሓርዶ ዘላ ንጹህ ክርስቲያንን ጽሪ ዘርን ውላድን ዘርን ኣሕዋትን ከም ዘለዋ ተመልከት ኣይትሕሰቦ ዓብዱ ንሱ እኮ ፀገመለን እንታይ ድመስለካ ይፋር ኣነ ድብለካ ደለኹ ንዝኾነ ሰብ ኣነ ናብ ዝኾነ ቦታ ክልእኹ ከለኹ ቀዳምነት ኣብ ፅናሕ ክርዳእካ ዘለዎ ኣነ ዝለኣኽ ኮነ ስዑድ የለን ላላ እሞ ክነግረካ ዘየድልየካ ዘረባ ይትዛረብ ኣነ ሰብኻ ኣለኹ ሰንሰምዓ ኣለዋ ስኻ ሰምዓ ኣለኻ ሰንካ ንሃይማኖትን ባዕለን ተኣኪበን ደሪፈን ዘሚረን ኣለዋ ጌጋ እንተኾንካ ክትዕርብ ተሪኻ ሕልና እንተልካ ማለት እዩ ነታ ሰላመይቲ ሓፍትኻ እውን ከምኡ ትበሊ ኣነ ዶ የቐርበካ ተሰላማይ ብዓይኒ ስጋ ብዓይኒ ስጋ ወ ስኻ ሓወያ ካብ ዓይኒ ስጋ ብዓይኒ ሃይማኖትካ ሱ ሃይማኖት እዩ ፀናሕ እሞ ብዓይኒ ሃይማኖት ክንመፅእ እንዲና ብዓይኒ ስጋ ተሓስበሉ ነገር ኣለካ ዶ ይብልካን ከመይ ማለት ብዓይኒ ስጋ ተሓስበሉ እዚሲ ማዕቢተይን መፃውተይን ኮዩ ትብለሉስ ኣለካ ዶ ይብልካን እውን እሱ መወዳዳት ኣለዎ እኮ ኦኬ መወዳእታ ክህልዎ ኮይኑሲ ስኽንሲ ብኣሕዋት ስጋ ዝዓበና ስለ ዝኾናሲ እቶም ምዕራብ ከይሰምዑኽን እዚ ከምዚ ጌይ ትገብራ ክትብል ይግበአካ ዶ ይግበአካን ሕጂ ኣነ ቅድሚ ምዝራበይ እኮ ብዙሕ ተዘርጊሑ ኣሎ ተረዲእካን ኣንታ ንስኻ ነቶም ኣሕዋትካ ነቶም ሙስሊም ከምኡ ክትብል ይግበአካ ዶ ከመይ ገይሮም ንስኻ እንደኸና ውእቲ ኻየን ዘለካ በቃ ኣብኡ ስለ ዝኾነ እቲ እስላማዊ እምነት ንሱ እዩ ተረዲእኻን ሕውነት የብሉን ሓዊ ይፈልጥን እዩ እንኳን እንደ ንስኻ ሲብ ፆሮና ምሳይ ዓብዮም ሱዳን ምስከድና እንታይ ከም ዝበሉ ንኽነግረካ ዓብዱ ስራሕ ክንከይድ ከለና ንሕና ኣብ እንዳቐሺ ጴጥሮስ ኣሕዋትና ኢሎም ካብ ሃዘሞ ጥርኒፍና ዘምፃናዮም ዶ ክነግረካ ዓብዱ እንዳቐሺ ጴጥሮስ ሱዳን ንሕና ስራሕ ምሳይ ኣሕዋት ኢለ ዝወሰድኩም ኣና ሙስሊም ኢሎም ተረዲእኻን ሽዑ ኣነ ግን እቲ ዓረብ ሓጒሳትኒ ሙስሊም ተኾንካ መስጊድ ኪድ እምበሪ ስራሕ ይኮንካ እንትመፅእ ስራሕ ድማ ብጉልበት እዩ ዝኽፈል ኢላቶ እዚ እግዚኣብሔር ንዓና ሓሊ ዝገበረ እዩ ኣብ መጨረሻ ምስከድና ኣነ ግን እስላማይ ስለ ዝኾንካ ካብ ዝገዛ ውፃእ ይብለኒ ሕልና ኣለኒ እምሮ ኣለኒ ኩሉ ወዲ ፀሮና 54 ሰብ ዝፈልጦ ንዓ ኮፈል ኢለ ንሰለስቲኦም እንታይ ገይረ ማለት እዩ ምሳና ዓቢኻ ምሳና ተፃዊትካ ኣብ ሕማቕ ዓዲ ስለ ዝኾነ ከምዚ ክትብል ኣይግበአካኒ ከምዚ ኣይበሃልን ሕጂ ንስኻ ሕጂ ሕማቕ ደጋጥመካ ትዛረብ ኣለኻ ምሽ ንስኻ ሕማቕ ደጋጥመካ ትዛረብ ኣለኻ ኣነ ከዓ ክርስቲያን ኣሕዋተይ ስለ ድኾኑ ዋጋ ድኽብል ኩለንካ ኣለዉ ተረዲእካን ሕጂ በቲ ሕማቕ ናትካ ጌርካ ነቲ ካልእ ከም ሕማቕ ክትገልፆ እንዳሕራ ደሊኻ እዚ ኔጋቲቭ ጥራይ ትስብር ስለ ዘለኻ እዩ ስማዕ ነቲ ሕማቕ ዘረብኡሲ ንስኻ እንኮሱ ኢኻ ትብል ዘለኻ እምበር ክተድሕነኒ ትኽእል ዓብዱ ንዓይ ተድሕነኒ ኢለ ኣያምኒ ዘራርባኻ ምስክር ኣለዎ እንዶ ስለምንታይ ተይልካኒ ትማሊ ክዝረብ ከሎ ዘይመፅእኻ ስትመለሙ ሜካ ተባሂላ ኣብ ዓዲ ዘለዎ ሕጊ ዘለዎ ከምዚ ኢልካ ትጣበቕ ኢኻ ዘለኻ እምበር ንቕንዕና ይመፅእኻ ተረዲእኻና ዓብዱ ኣብ ፆሮና ዝዓብኻ ኮይኑ ኸማና ይስምዐኒ ፆሮና ይዓብያኒ ወሞ ክብለካ ፆሮና ዝዓበየ ከምዚ መሰለ እስላማይ እውን ሰሚዐ ርአ ይፈልጥየኒ ንመጀመርያ ግዜ ብስደት ምስ መፃና ከምዚ ዝብል እምበር እድሪስ ምሳይ ኣሎ ብዚ ካብ ዝገርመካ እድሪስ ማለት እዩ ካብ እድሪስ እንዳዓለ ኖ ኣኽራሪ ነበረን ግን ምስ ኢሉ ድውል ኣቢሉ ነቶም ዝሕገዝ ዘሎ ኣሕዋት ንዓይካ ከይተትርፈኒ ዝብል እዩ ምሳይ ዓብዩ ምሳይ ተማሂሩ ከምዚ ኢሉ ዛረብ ስኻ ግን ኣኽራሪ ማለት እንታይ ማለት ዲና ዓብደላ ክነግረካ ዓብዱ ኣነ ዝብለካ ዘለኹ ብሕማቕ ዓይነ ክትሪኦ ይኮነን ፅባሕ እኳ ኣነ ንስኻ መናብርቲ ኢና ትትብሎ ዘለካ ሰላማይ ዓረብ ዘሎ ኮ ይፈልጠካኒ ንዓኻ ከም ሓደ ነጅስ ዝርአካ እምበር ከም ሓደ ኣማን እውን ኣይኽብረካኒ ኢጋማ ኸማን ኣይበካኒ ሜትካ ኸማን ኣይቀብረካኒ እንታይ ይብላ ኣሎ ክልካ ኣብ ዓድና መፂኻ ግን ሙስሊም ዋላ ኹን ኣብ ቀብርኻ ዝውዕል ኣነ ተረዲኻኒ ብዓይኒ ሕልና ኺድ ኣምላኽ ተኣምን ትኾንካ ሕልና ዘለዎ ኣምላኽ ኢኹም ዝገብር እምበር ከምኡ ይብልኒ ዛዕቤካ ኤርትራውነት ትሕሸካ ሃራይ ጎደለ ክብረት ዝበሃል ኣለ ዲፋር ኣለወ ከመይ ማለት እዩ ጎደለ ክብረት ዶ ነደኻ ፀልያ ንዓኻ ክፈትወካ ክእል ኣይኮነን ግደፈ በደይ ትብፃሕ ኣነ ዝብለካ ዘለኹ ሲ ሜትካ ኣይተቐበርኒ ኢኻ ዝብል ዓዲ እዩ ተረዲኻኒ ሓመድ ንዝበልዖ ስጋ ማለት እዩ
لا تصرف ولا خناتي هيمانة مخانة فلدها أبي زلوا تصرفيه نتي نقلة تبدل لك هيمانة مخانة فلدها أنت خنقلة قال إن تغير أنا زنقلة سيب لك له من قال قال ملا زبل كابرس خام موصايو أنا هيمانتين حقين ززار ولا نقرأك باب والمنفس قدس ندات معك كان عنا ندا مسكرك زيريت زين حق ندا بالك كومباير ندا بالك أمبر كيدا خفرسوز دل سي يدلن ولا أمن يملخ لك له مقال نسسي أبي إرترا جزانا تفلت عندي حق تفلت أنت وينك أوكي ندا إبراهيم شو نحر كوينو متسيلون عقا حماق زبل يلن مس إبراهيم شو مسدي مبرات بس خاطر يزل عقا مس بعال منين عبينا مس بعال عدي برور مالتي سندع ندا إبراهيم مالتي أنت معلت بهاي ما نزيد بهاي فلتن كم هنا يبلمن زي حكري وعيقولنا أنا أسلمنا أمن القرآن كم زين دابليك بولاني خبر نقولي من البعض أزي ملصي خوين طريف جن واي عملاق سنزا مسجد نقلها بيروسي مسكال تزتخل الليل ممنا يجل صباق قدس كرستنا خون أنت زي كوينو نعخازر خاطر فالكاز دلهم هناتي العملاق زي تفكر تغير كان نو سوكو صبا الله أنا سي بزحرق اشتفلت يبصرنا بيكش منقستنا عما حسا أبيكش منقستي فلتين هيك على هيمانت كين كزلف رئيه فلتني فيه وقت أنت تصنع عنده زلفان إحنا دينا جميل رأي صار نو 5 ساعات ولد الله خاصية قبل رئيه فلتني يزلف على غري يعني تحت رفزئة جات زلفان يزلفك على غري نعاني ونت هيمانت يمزلح مالت كون عايز زلفن الله خاي أنت هيمانتي إني تبل هيمانتك أمريكا يكون تنزل قبل بخاتنا بري يكون تين مرتب لبيد الله هيمانت خاكر زلف هذا الله هو مسي أنت إلك أنا نعخاب لبها زل هيمانت إلك القرآن زوز زي كوس صغا نحر كاب حدا خريستيان العلي حدا مسلم العلي خريستيان تريز الخاص كم هم ما خم قال الرئيس بالقرآن كويس لك رديهان تسوكي خم دخونه يكون نصح هيمانتي مخو ترين نسل مخان كذا من سي كم هيمانت كخبر لك على كاي تحسبه هيمانتي لخسب كلك ولا يتحسبه هيقبلون أنا كم حلنا ونا يقبلون أنا قل هيمانت زبلو سنة مقبار تحوشوا سب بزي قدس أبسو ولا قبر سدوم تخونه سباو تفتر له سرعة تصيفه أمنتو زي صباح يكونن الكاس بخلو نزي سلز قبره كراس كذب حلو نزي سلز أمانة عقل خاص بلو نزي لسلز سبخ خدمة بشرط آخرش نزبل تهالي قد هيمانت زي كونه نفس قداي رديهان كريستيانن أيهوداون سلزخونه فلي خاخد قتلون ده تحاسب عليها هيمان زي كونسي نايدم سمي زلك زي إيمان أبدأ هيمان الدبيت قبرين يفرم أبدأ لنا أوروبا مالتي قدفون لا أنا نسخان كم يتراوي نزارب وكم يتراوي عند زارب كذا اللخو نت حقي أخاكو تحت عندلخ أبدأ هيمان الدبيت قبرين تردي كاني نجرجين اتزغبرو دبيت نايكال هيمانت افريسنا هيمانت نخسرحنا يبلني كم ساعات بلو مالتي من دخم يليو هيمانت مسجد نقلنا سي بيت كريستيان سريحنا انكويل كومي بلا اي ساكاي مسجد تنقلا مسكل تتخيلا ومسجد تنقلا مالت كنت مسجد نقل كان ما نغرك هاجي يرأيني له مبال እግዚአብሔር አምላክስ ከምዚላ ነቀል ኢላ ዚያስ መስቀል ተተኺላ ይረአን መባል ተምኒቲ ተረዲኻኒ እቲ ተምኒት ካንታይ ማለቲ ቅዱስ ከሆነልካ ንስኻ ኩሉ ሰላማይ እንተ ዝኸውን ደስ ይብለካ ደ ይብለካ አሚን እንድሕር ኮይና ጽቡቕ ኦኬ ብልብኻ ብዓይንኻ ኩሉ ህዝቢ ጾረና ሰላማይ ክኸውን ደስ ይብለካ ደ ይብለካ ብተምኒት ካላ ኖ ኣነ ተ ሃይማኖት ይድኽተልኮ ንዓይ እንታ ግደፍ ተ ሃይማኖት ይድኽተል ዝብል ሲ ኩሉ ሰብ ሰላማይ እንተ ዝኸውን ደስ አይብለካ እንድሕር አሚን ላ ደስ ብለንዎ أنت ما نسأل كأسي أمينهم تم سبعتكم وخبلوا زتمنى تمنيت سي دنقول دين دربين زينس أمن دين دربين نعرف دين كديدن قرآن دين أكاسيلن بمتى راتسالنا الله بمتى كريبورت تجبرنا الله هو حاجة هرداك أنا دبلك على اللخو أنا قدامي نجار تسخط ولود الله أي جبركم ريبورت كلام التاب أي جبركم مكان ياتوسو دك حجر الله وترديكان نتنجر السون ده حراري ما بعلم عليه أنا أبونا عن كوتشان كدحنا نكمل. أنا بخيتم زكاسي. تم تعرف ترجع سمع ديم. أنا عندهم كالوت ولا عند حرارة ترجمهم هيبهم إذا ناتي حلفنا تكوني قلني. واه. ما خلنا أنا أبتاد نبر اللاجر. أنا حما حساب بيبي. بس كده حساب يزارب كن سمع. حساب. أنا بزاد نبر اللاجر. زقنا نجر أبتها هاجر غير عند حر أب حركات تونو خينا.
ቅድመ ብታሓደጋ ምእታወይ ክገብራ ይመርፅኒ ምክንያቱ ክነብር ስለደለኒ ተረዲእካኒ ንስን ከዓ ንሱ እቲ ጉዳይ እሱ ኣብ ሓደጋ ደእትወን እንዳሓርዳ ድፈልጣ ነይረን ናከምኡ ከኣትዋ ይግበአንን ተረዲእካኒ እዚ ከዓ ባዕለን ድወሰኖ እዩ ተረዲእካን ኣነ በጃ ክኸውን የለን እንዳሓርዳ ከምኡ ድገብርኦ ሃልየን ናይ ነብሰን ሓላፍነት ንሰን ንወስዳ ኣይተጣምሞ ተረዲእካኒ በጃ ንሰን ንነብሰን ሓላፍነት ዝወስዳ ሰባት ምዃነን ብቑዓት እየን ካብ 18 ላዕሊ ዕድመ ዘለወን እየን ክርዳእካ ዘለዋ ኣነ መኺረየን ኣነ ተዛሪበን ኣነ ከምዚ በላ ዝብለን ሰባት ኮይኮናን ኣነ ኮይ ሰበኸ ዘለኹ እምበር ኣብኡ መፅየ ከምዚ ተዘገበርክን ከምዚ ኢለ ዝእዝዘን ሰባት ኣይኮንን ኣእምሮ ኣለወን ሕልና ኣለወን ሕጂ ደሪፈን ከምዚ ኣይለን ማለት እዩ ትግርኛ ይሰምዓለን ሰምዑ ይኩን ኣይኮንን እንተ ዝብላውን ፅቡቕ ትምኒት ንስኻ እውን ንኩሉ ህዝቢ ኤርትራ ሰላማይ ክኸውን ተትምነ ደስ ምበለና ሓደ ሃይማኖት ክንከውን ኢልካ እንተኮይኑ ማለት እዩ ዋይ እዚ ብምሉኡ ዘሎ ገዳማት ጥርንፍ ኢሉስ መስጊድ ጥራይ ተዝኸውን እንተ ትብል ነርካ ፅቡቕ ትምኒት እዩ ክንቀትለኩም ኢና ክንጭፍጭፈኩም ኢና ዝብል የለን ተረዲኻኒ ንሶም ግን ዝብሉ ከምዚ ረኣናዮ ግን ከም ግብፂ ድብልቕልቓ ንክርስቲያንኩም ኣብ መንጎ ክንሓርደኩም ኢና እዚ ኮ ትብልባኻ ዘሎ ዝግንፍለ እዩ ዓብዲ እውን ኮ ናይ ግዜ ገደብ እንተዘይኮይኑ እምበር ካብዚ ሓሳብ እዚ ክትወፃእ ኣይትኽእልኒ ተስልምና ዝእዝዞ ንሱ ይብለካ ኣለኹ ወላ ሕጂ ንጥዑም ቃል እንተተዛረብካስ ኣነ ከም ዓብዱ ከም ምስልምና ኣማኒ ኢልካ ብልባኻ ትቐበሎ እንትኾንካ ናተይ ቀቲልካ ደም ምስታይ እውን ኮ ይፍቀደካ እዩ ክትገብሮ እውን ስጋ ኣይትብልኒ ኢኻ ቁርኣንካ እያ የዝዘካ እዩ እዚኦም ከምኡ ኢለን ንከምኡ እንዳሕር ኮይና ስለምንታይ ብሓንሳብ ነብር ኣለና ሓደና ክስዕር ኣለዎ ማለት እዩ ዓቕሚ ሲንካ ኢኻ እምበር እሞ ኢልካ ዶ ተንብረኒ ኣለኻ ኢኻ ሳኸላላይ ዓቕሚ ኣለካ ዲ ዓብዱ ኣነ ክሓተካ ሎ ነቲ ኤርትራ ፅናሕሞ ቢቢ እስኻ ላላይ ዓቕሚ ኣለካ ማለት እዩ ግዜ ክሓተካ እንደምሳተማዳእያ ኣነስ ዓቕሚ ሲኢነ ትብለኒ ኣለካ እስኻ ላላይ ዓቕሚ ኣለካ ማለት እዩ ሓንቲ ግዜ ምስልምናስ ዓቕሚ ሲኢኒ እምበር ኣብ ደገ ምስ ወፀ ዝፍክሮ ዘለኩ ንሪኢ ኣለና ማለት እዩ ከመይ ጌርካ መብ ኤርትራ ልዕልና ዓቕሚ ሃሊካ ከመይ ጌርካ ዓቕሚ ሃሊካ ልዕለና ከመይ ጌርካ ዓቕሚ ሃሊካ እዎ ንብር እንደለና ብዝሓለፍና እዩ ንሕናስ ነብር ኣለና እንዲና ዓቕሚ ስለ ደይብልና ኢኸም ቢርካና ማለት እዩ ንስኻ ኢኻ ተንብረና ዓቕሚ ሲኢንካ ኢኻ እምበር ንቁርኣን ከም ተግበርካዮ ተረዲኻኒ ከማን ሕማቕ ኮንካ እምበር ዓብዱ ቁርኣንካ ዝብለካ ዘይእዝዘካ ኮንካ እምበር ከምቲ ዝእዝዘካ ተኸይተትኾን ነርካ ንክርስቲያን ብጥሜት ክመቱ እሰሮም እዩ ዝብል ተኣስር ትኽእል ኖ ስኻ ሲ ድበልካ ንሲ ኣብ ኤርትራ ዓቕሚ ስለ ትስኣንካ ኢኻ ንዓና ዘይጥፋእካና እምበር ዓቕሚ ትትረክብ መጥፋእካና ኢልካኒ እስኻ ዓቕሚ ሲኢንካ ዳኻ ንዓና ዘይጥፋእካና ታሪክ ዝምስክሮ ኮይ እስኻ ዓቕሚ ስለ ትስኣንካ ዳኻ ንዓና ዘይጥፋእካና ከምኡ ይኮነ እንተ ሃይማኖት ናትና ከምኡ ስለ ዘይእዝዝ እምበሪ ዓቕሚ እቲ ሃይማኖትካ ትዝእዝዝ መጥፋእካና ማለት እዩ ሃይማኖትና ስኸሙ ስለ ዘይእዝዝ ንሕና ነቶም ዝረግሙ ክመረቑ መሃርዎም መዓድዎም ስለ ዝብል እንዳመዓድና እንዳመኸርና ኢና ንነብር እምበር ግራይ መሓመድ እንደተመልከት ግደፎና ናይ ግራይ መሓመድ ኣብዚ ቀረባ እውን ከጋጢሙ ነይሩ እሞ ክነግረካሲ ሆ ኢሎም ወፊሮም ንኩሉ ንምጥፋእ ገዳማት ንምኻድ ዝኸደ ንምንታይ ዕላማ መስለካ ኣብ ኤርትራ ከም ታሪክ ሲ መስጊድ እንዳቃፀለ ህዝቢ እንዳሓረደ ስጋብ ትግራይ ዝኸደ ክርስቲያን ሪኢኻ ሰሚዕካ ትፈልጥ ከመይ ማለት ከ ናይ መሓመድ ግራይ ዳ ዝብል ዘላ ኣብ ታሪክ ኤርትራ ኢትዮጵያ ሲ ክርስቲያን ኮይኑስ ሙስሊም ኣብ የለው እንዳበለ እንዳሓረደ እንዳቀተለ መስጊዶም እንዳቃፀለ መስጊድ እንታይ ዝበሃል መስቀል ሰቐለ ሓደ ታሪክ ሪኢኻ ትፈልጥ እሱ ነይሩ እሱ ብወገኑ ነይሩ ኣይነበረን ሓሶት ነይሩ ብኩሉ ሰብ ነናቱ ርስቲ ይከላኸል ነይሩ ኣይነበረን ዓብዱ ኤርትራዊ ኢኻ ሕራይ ኖ ማዕነ መኤፋር ኮማንዲሲ ንዓና ክጥፍኡና ሓሲቦም ዶ ኮማንዲስ ዳ ንኩሉና ላ ንሙስሊም ፈልዮም ከጥፍኡ ሓሲቦም ዶ አንተ ሞ ንሙስሊም ከጥፍዎ ክብሉ ከለው መና ድሒንዎም ብስብነቶም ድሒኖም መንዳ ክድሕኖም ወቸት እንታ ተንካታ እንታይ ክትብለል ኢኻ ፅማዕ እስኪ ኣብ ፀሮና ዓብይኻ ዶ ንምዃኑ ሓቂ ዲኻ የፈለጥ ፅቡቕ ፀሮና ዓብዮ ኣብ ሃዞም ክትዓቢ ከለኻ ኣበይ ወለን ሰብ ብሓጎይ ማለት እዩ ነቶም ካብ ጥዑም ቃንጫኻ ካልእ ዝመፁ ብፍፁም እዚኦም ክርስቲያን እዮም ኣዴ ማርያም ኢልኩም መሓሊሎም ከም ዘድሓኖም ታሪክ ይብልካ የላለ ዝሓሶት እዩ ኣቦኻ ነገረካ እዚ ሲድክላ ድምሱስ ኣብ ፀሮናይ ዓብኻ ንድሁል ባይ ሕጂ መጀመርያ ኮማንዲስ ናይ ኩሉ ከልቢ እንዲ ነይሩ ንኩሉ ከጥፍ ዝመፀይ ዘየላ ክተምፅእ ዕላማ ይትድለ ዓብዱኻ ብኣፍካ ውርዘይ ኣይትብል ንሕና ንብለካ ዘለና እቲ ሃይማኖት ዝእዝዘይ እምበር ንዓኻ ፅሪ ይብለይና ኣነ ፅባሕ ንዓይን ንዓኻን ዘራኽብ ዓዲ ኣለና ኣቦኻ ዝበለካ ኣይትብለኒ ንዓኻ ኣይኮነን ንጥዑም ቃንጫ ኸይድካ ሕተቶም ንሃዞሞ ኸይድካ ሕተቶም
ወለንሳ ጎይቶም ከመይ ገይሩ ካብ ናይ ኮማንዲስ ንዓይ ሕሊፍኩም ኪዱ እምበር ኣሕዋተይ ኣይተቐትሉን ኢሎም ዘትረፎም ሃይማኖቶም ብዘይገድስ ኣይተቐትሎምን ኢኻ ከም ዝብል ኪድ ንለጎስ ኣርዳ ሙሉእ ሕተት ሸቃ ወለንሲኣ ከመይ ገይሩ ድሒንዎም መሽኳት ቁርፀሮና ይብለንታ